مقابلي واري جوڙي اڄ بائڪ تي. واه واه واه، تاڙي لڳي، تاڙي لڳي، زور زور لڳي. لالا رحيم با اخلاق پهلوان آ، بهترين پهلوان لالا ٻڌرائيندو يا بهادر آفيسر محمد علي ٽالپر صاحب ميلي ۾ پهتو آ ۽ اسان ان کي ڀليڪار ٿا چئون. برادي کوسو صاحب پهتو آ، چاچو برادي کوسو صاحب هٿ بجا. چاچو برادي ڪونهي؟ واه، چاچو برادي ڪونهي ڀاء، هي ڀاء ڪڏهن آيو ڪونهي؟ هٿ بجا. واه، ان کي لطف آيو پيو ٿورو اڃا هن کي. واه ري نعرا تنهنجي زوري، واه ري واه ري واه ري پٺاڻ تنهنجي ڪاريگري، وري پٺاڻ پٺي پيو. واه هل، واه ري لالا پٺاڻ، نه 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 نه، واه واه واه، هل، واه ري واه، وري تاڙي لڳي، وري تاڙي لڳي. ڪبي کي باهه ڪتي تورين پيا. اڄ جوڙ وڃي گڏيو آ ڀلو، ٻئي ڀلا پهلوان آهن، لالا رحيم پٺاڻ ۽ غلام مصطفيٰ نارو، ۽ باهه ڪتي قد بت ۾ باهه ڪتي هڪ جهڙا. اڄ باهه ڪتي سکي پهتا آهن منهنجو ڀاء محمد قاسم عمراڻي صاحب پنهنجي ٽيم سميت اڄ بجي هليا. پهلوان غلام مصطفيٰ نارو ۽ پهلوان لالا رحيم پٺاڻ. اڃا سائين رهيو پيو آ، سائين جو اڃا جوڙ ڪونه ٿيو آ. واه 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 واه، سخاوت شروع، خدا جو قسم هر جڳهه تي اچي باغ تي ملهندي مهربان. هن جو بل آهي 500 روپيا ڀاء منهنجي جا، محمد قاسم عمراڻي جا بل آهي 500، لالا رحيم پٺاڻ. واه واه، ويلو ويلو، واه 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 ري نعرا واه. بل ٿي ويو 500 روپيا محمد قاسم عمراڻي صاحب جا. واه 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 ري نعرا واه، نعرا نه هو هوٿي پوٽو، هي با اخلاق پهلوان آ. واه ري، وري تارو لڳي، وري تاري لڳي، نعرو لڳي اڄ نعري کي خدا جو. واه واه ري پنجابي، واه واه ري پنجابي، واه ري پنجابي، پنجابي تمام ڀلو پهلوان آ. واه واه واه، هل واه ري، پر سي پهور پهور آ، پنجابي پنجابي آ ته پهور پهور آ، سمر وير آ، سمر وير آ. هل، پهور تنهنجو شاگرد آ. واه ري واه واه، تاڙي لڳي، تاڙي لڳي، پر پهور تنهنجو شاگرد آ. هل، سومار جٿو منهنجو آ، هي جٿو منهنجو آ، ۽ اڃا وچان ٻيو همراهه جيڪو بائيڪاٽ تي جيڪو آ اهو اڃي ٻيو آ. واه ري واه، نڪ سمو بائيڪاٽ تي ويٺو آ. استاد الله جڙيو نوحاڻي صابرين پهلوان آ، بائيڪاٽ تي با اخلاق پهلوان الله جڙيو نوحاڻي. واه واه، هٿ ٻڌي هليا. پهلوان مراد پنور دوستي پنجابي، غلام مصطفيٰ نعري تي 500 روپيا بل محمد قاسم عمراڻي صاحب جا. واه، سومار پنهنجي ڇورن کي وڏو هوشيار ٿو ڪري. واه واه ري پنجابي، واه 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 ري پنجابي، پنجابي يار ڌماڪا باغا تي. واه، نه پنجابي، اهو ڪم ڪونه ٿيندو، اهو ڪم ڪونه ٿيندو. هل، اهڙا ٻه ٽي ڌڪن جو اڀرو ٿئي، پر باغا تي سوري سائين سهڻو سيد پهچو آ، سائين غلام مرتضيٰ شاهه، اهو تمام ان جو ٿورائتو. ناظرين، جيئن ته سهڻو سيد سائين اڄ۔ هن ميلي جو گادي نشين ملاکڙي ۾ پهتو آ، جنهن جي ڪري انهي خوشيء ۾ سڄي عوام کي گذارش آ ته تاڙي هڻي. ڪنول پاڙون پاتار ۾، ڪنول پاڙون پاتار ۾، ڀنور ڀريو آڪاس، ٻنهي سندي ڳالهڙي، رازق آندي راس، تنهن عشق کي ساباس، جنهن هي محبتي سڀ ميڙيا. نعره حيدري. دوستو غلام مصطفيٰ ناري کي انعام ڏيو ڇو ته نارو ٽئين ڏينهن هوٿي پوٺو ماريو ته هينئر اڄ لالي کي اڳي ملهه ماريندئين لالو ڀلو پهلوان آ لالا رحيم مشهور ملهه آهي جنهن کي غلام مصطفيٰ ناري ماريو آ دوستو ناري جو قدر ڪيو ۽ هيڏانهن پنجابي ۽ پنور جو سخت مقابلو پر پنور هڪڙي ڳالهه ٻڌ. هٿ ڪڍ. دوستو هڪڙو مولا علي جو نعرو ته ٻڌايو ته دل ته ٺري پئي. قسم ٿو مولا هٿ مٿي ڪري نعرو ٻڌاء. نعره حيدري. هاڻي ڳالهه اها ئي آ هو مهمان آ پنور تون اسان جو ڀاء آهين. ڌڪ ڪار نه آهي باقي ملون نصيب جون جنهن کي ڏاتار ڏياري. تاڙي لڳي دوستو تاڙي لڳي. ڇا هي ڳالهه آهي ته ٻه ڏينهن مون کي ڌڪ ڏنا اٿس. مراد، ڇڏڻو ناهي. ڇڏڻو ناهي. پوء به سنڌي آهيون. واهه قدر وارا ڪم ٿيا خدا خريدار هيري ۽ جواهر جي ڪي سالڪ نه وسار ير جيڪي لوهه ڪڍي نه لوهار تن کي ڪهڙو قدر سون جو دوستو سکي وري به سکي آ خدا جو قسم هن درگاهه جو ونڊ شروعات هي 500 رپيا محمد قاسم عمراڻي توهان کي چيم سکي سکي آ ايندي شرط 500 رپيا بل غلام مصطفيٰ نعري تي ۽ 500 رپيا موٽي انهي خوشي ۾ نعرو جي مولا جو نعرو حيدري هي درگاهه جو ونڊ آهي. واه اڄ وڄا آئون معنيٰ هيٺ واه هل سائين ننڍڙا پهچي ويا شهزادا واه خير پنور تنهنجا بچڙ واه ڙي دوستي پنجابي تنهنجو جهيڙو ڪر پنجابي باهه ڪاٿي جهيڙي ۾ آيو نه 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 واه نه نه واه نه نه الله لا اله الا الله کڻو هن چيلي ڪئي واگا ۾ جيڪڏهن جيڪو مقابلو ڪندو پاور سان واڙي ڪنجاوا واڙي ڪنجاوا واڙي ڪنجاوا اهڙا هوشو چيٽي ۽ گل وس گل وساڻ واه هوشو چيٽي هوڏا ڪنجو ۽ ملاڻو اهڙا گل وساڻ ۽ هوشو چيٽي ڪلمو چڪايو ويو ۽ هوڏا ڪنجو چڪايو ويو الله جو خير ڪري اهڙا ڀلو جهڙو پڇو نه پهرين جيڪي تمام بهترين پهلوان اڄ حجدار ها گنجا گنجا و گنجا گنجا پوليس ڪٿي ويندي گنجا گرفتار ڪري ناري گلو وڇاوڻا واڙي گنجا وا رسول ملاڻو واه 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 ايمبولنس به گهرائي ڇڏي اڄ واه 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 واڙي گنجا وا واڙي گنجا وا مهمان پهچن پيا اڄ باقاعده سکي ۽ تمام ٿورا جا محمد قاسم عمراڻي صاحب جو واه الله اڄ سائين سائين زهير شاهه تو مرشد واه واڙي مرکل تنهنجا واه واڙي فدا ملاح واڙي مرکل واه واڙي فدا ملاح واه ٻئي نوجوان پهلوان ٻئي ڀلا پهلوان واه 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 واڙي مرکل واه نه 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 مرکل نه واڙي مرکل واه ڪاٿي اخلاقي پهلوان آ ۽ دل کولي انعام ڏيو هو پنهنجو مهمان آ انعام دل کولي ڏيو. ۽ احسان برفت جو 200 روپيا انعام آهي ان جوڙي تي پهلوان احسان جو معاف ڪندا 500 روپيا بل آهي پهلوان سائين گلاب شاهه ۽ مراد پوان جو مقابلو ٿيندو باقي پنجابي جيڪو آهي سو هلي چريو هاڻي. پهلوان اعجاز ميراسي ۽ تمام ڀلو پهلوان ناليوارو پهلوان غني شيدي جو مقابلو ملهه پهرين مقابلو ست. واه واه اعجاز سدا ياد مرحوم استاد علي مراد جو سان. 500 رپيا باغ علي ميراسي جو بل ٿي ويو اعجاز تي ۽ غني شيدي تي تاڙي لڳي تاڙي لڳي 500 رپيا پنجابي ڪيئن اي اسان جي سنڌ ٿي سنڌ تسان لا پنجاب نهي هو سگهدا 500 رپيا باغ علي ميراسي جو بل اعجاز اڄ سست لڳو پئي ڇا بخار ٿئي ڇا. ملهه ڪا ڏيکار، استاد مرحوم هتي وڙهندو ته اسان سان پاڏي وانگر ٻڪيون هڻندا هئاسين، رٽائر ٿي آيون. اڙي هي ٻئي جان ڇڏيائون جي ڳالهه ڪريان پيو نه ته وري هي شاگردن جا اسين وڙهون پيا نه. تون انهي کي به ڌڪ ڏي، هن جو ڳوٺ ويجهو آهي توکي دانهن ڪونه ڏينداسين. چالاڪي آئون ڪونه پيو ڪريان. واه واه. باغ عليء جو بل پنجتني 500 رپيا. ٻيا به شوقين کوڙ سارا. واه واه. اعجاز ميراسي ۽ پهلوان ڏوڀائي ڌڱاڻو بولتار شهر ۾. اعجاز ميراسي چکي چکي ڪهڙي ميرن واري هاء مير پپو مير منور. واه واه ادا هي ملهه پهرين ٿئي ملهه ڪرايان ٿو بلڪل ٿيندي واه واه ها اتي ڇڏا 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 خالي ڪر اتي اتي هلا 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 ها ها اڍائي مڻ وزن آ نه 5 مڻ وزن آ ڪه نٿو کڄي اتي ڪم ڪم ها ڇڏا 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 اها ملهه گڏ آ اهو ڇا آهي؟ ڏيڏر واري ٽپڪيون ٿو هڻي اها ملهه گڏ آ. ادا اها ملهه گڏ آ. شيدي او شيدي. پاڻي ڦٽي ڪري ويندو. هي پنجابي پرديسي آ. ڪٿي رحيم يار خان ۽ ڪٿي پنهنجي سنڌ. آئون سڀن کي اپيل ٿو ڪيان ته جيتري به توهان کان مدد پڄي سگهي هن پنجابي سان ڪيو. هي پنهنجو مهمان آ، ملهه ڀلو آ ته ڌڪجي به آ. هن کي سڀئي سڏ ڪري چاچي هڪڙي 100 رپيا ڏيان نه وٺي وڃي. اگر پنجابي نه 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 پنجابي اٿي ته سڀئي ڀائر وارا ماڻهو آهن ۽ مهمان نواز آهن سڀئي. وڃ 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 وڃ. وڃ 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 سڀ ڇپي سائين ۾ روانو ڪر. هي مهمان اڳ ۾ ڏيڻ غلام مصطفيٰ نعرو بل 500 بل 500 روپيا آهي. ادا الله جڙيا اسين وري به توکي منٿ ٿا ڪيون تون اسان جو مهمان آهين. جي ڀاء. اسان جو دنيا هي ڏس سائين مون چيو جتي ٿڪن کان الله رحم ڪري اها ڪپڙا پائي ڀڳائي ڏي ائين نه ڪر ڪپڙا لاهي پاور به جتي ٿڪن کان لارا ڀڳو وڃي هٿ بجي آيا او جوڙ نه ويو هليو جوڙ ويو هليو هوش وارن مان جيڪو چڙهيو ان سان مقابلو ڪجان. هٿ بجي آء غلام عثمان نعرو بل 500 ضلعي جو صدر سائين غلام شاهه ۽ جنرل سيڪريٽري عبدالله کٽي ٻئي ميدان تي موجود آهن. هٿ بجي آء لالا رحيم پٺاڻ. هٿ بجي آء لالا رحيم پٺاڻ بل 500. بل وڌايو دوستو هي ڀلي جوڙي آ خدا جو قسم ڪنهن به تعارف جا محتاج ڪونهن واڙي کوسا وا واه واڙي کوسا وا تنهنجو خرچ ئي ڪندو اعجاز جو قبول ڪيو اعجاز توهان جو ٻچو آ هي توهان جي عزت آ ڪٿي به ويندو ته توهان جي عزت آ جي وا ادا پنهور تو ۾ غيرت هجي ٻه ڪنا به تو ۾ هجن هيڪر کان لڙارا سائين سان مقابلو ڪرو هٽ وڃا 700 رپيا بل آهي ۽ عوام جو وڏو واه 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 ري واه ري سکي جي محمد قاسم عمراڻي 500 رپيا پنجابي کي هٽ وڃا واه ري سکي دوست ڪي پنجابي کي 500 رپيا محمد قاسم عمراڻي صاحب هٽ وڃا. توهان تي 700 روپيا بل آهي. بل وٺو باهه ڪاٿي؟ هن لاء 500 روپيا مان وٺندس قاسم عمراڻي جا ۽ انعام جيڪو به مدد پڄي سگهي پنجابي جي ڪيو. هوڏانهن اعجاز ميراسي جو ڪتو ڪيو هٿ مليا. سهڻا مان سڄو توهان جي اکيون مليو. توکي مڇر پيا کائن ڇا؟ آئون سڄي اک ڪڍ. غلام رسول مري پهتو آ منافعي ۾ ان جي مهرباني اڄ بديا ادا هوشو مصطفيٰ علي ملڪ لاڏلي هوشو ٻيا ويڙو ٻيا ويڙو واه واه گلو وساڻ واه واه ننڍڙا ٻار به انعام ڏين پنجابي کي واه گلو وساڻ تنهنجا بچڻ واڙي هوشو تنهنجا ڪهاڙا هڻان واڙي هوشو وا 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 هل. او اها اک نه هو جنهن ۾ لڙڪ نه هو وا واڙي شيدي وا شيدي وڄ وڃي باهه ڪڍي هٿ ٻڌيا پهلوان. پهلوان غلام مصطفيٰ نارو ۽ پهلوان لالا رحيم ضلعو عمرڪوٽ. ادا ٻيا ويرو غلام مصطفيٰ ناري جي مل ٿئي. هڪڙو منٽ ايترا ته مل ئي ڪونهي رڳو هڪڙو منٽ واه واه ڙي لالا رحيم پٺاڻ تنهنجو زور واه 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 وري لالي رحيم جا. واه واه ٻئي ڀلوڙ پهلوان غلام مصطفيٰ نارو واه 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 ڙي نارا واه. واڙي پٺاڻ واڙي رحيم پٺاڻ واڙي پٺاڻ خدا جو قسم پٺاڻ واه مل ناري کي ماري آ جيڪو گاھ هن ڪيو کسي لالو رحيم پٺاڻ. شوقين آهي مل جو خاص ڪري مل جو شوقين آهي پوري سنڌ جا ميلا ڏسندو آهي پپل ۽ منو ٻئي گڏ واه جو پهلوان هي تمام ڀلي جوڙي ۽ مقابلي واري جوڙي آهي مراد پنهور جيڪو منهنجو شاگرد آهي هن کي هوشيار رهڻ گهرجي سائين گلاب شاهه جيڪو ضلعي حيدرآباد جو صدر آهي ۽ هوڏانهن هو بدين ضلعي جو جنرل سيڪريٽري آهي هٿ ڪڍي نه ڇڏ دير نه ڪر هوشيار ٿي. هي منهنجو شاگرد آهي نه يار. ڪم بوسڪيء وارو ساڳو انداز ٿيندو جتي مٺو هجي نهاري ڇڏي پهرين. دوستو ٻيڙي دکائڻ بند اک ڇنڀڻ بند آئون تمام ٿورائتو آهيان اسان جو بهادر پوليس آفيسر محمد علي ٽالپر ۽ چاچو برادي ملاکڙي ۾ پهتو آهي مهربانيون ۽ ٿورائتا آهيون اسان جو بهادر پوليس آفيسر محمد خان ٽالپر جنهن هي ملاکڙو ۽ ميلو تمام سٺي نموني سان سنڀاليو آهي. آئون سائين اختر شاهه جو تمام ٿورائتو آهيان جنهن مون ڏي 200 روپيا انعام موڪلي منهنجي همٿ افزائي ۽ حوصلي افزائي ڪئي آ. واهه جا وارا ٿيندا. هو وارا پيو ڪري وري هن پاسو آيو آهي. واڙي پڻ مراد پنهور واه واڙي واه جهڙي ريل گاڏي پئي هلي واه واه. پهچيو، واه، واه جو جاٽو لڳو، واه جو پاسو لڳو، واه جو ادري لڳو، واه جو پاسو لڳو، هوشيار ٿي مراد پنهور، خبردار ٿي سائين گلاب شاهه. غلام رئيس غلام رسول مري صاحب جن مون ڏي 1000 رپيا موڪليو آهي، آئون تمام ٿورائتو آهيان رئيس غلام رسول مري صاحب جو، مرحوم بنديلي مري جو برادر آهي. تمام توتي بل آهي. واه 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 سائين هوشيار ٿي سائين هوشيار ٿي واه ري واه واه ري سائين گلاب شاهه واه واه ري واه واه ري سائين گلاب شاهه منهنجي شاگرد جي دل ڀڄي وئي. پهلوان ڪليش جي اکيون کولي ڏس. واه جا وارا ٿيندا. واه جا پاسا ٿيندا، واه جا اندريان ٿيندا، واه جا ٻاهريان ٿيندا، هوشيار ٿي پپن ٽالپر، واڙي پڻ پپن ٽالپر، پئسا رکي مڙسن ۾ مقابلو ڪرائي ڇڏي، پهلوان. گني شيدي هاڻي اڙي ڪندو ۽ هٿ ڪڍندو، هاڻي گدي ڪندو، هاڻي بدمعاشي ڪندو. گدي جي ڳالهه ڪونهي، نعرو تنهنجو ڇا آهي؟ تون ويهي رهه نه بابا، تون هروڀرو ڏيکاري بيهي رهيو آهين. تنهنجو ڇا ٿو وڃي؟ اڙي باهه شيدي ڇا آهي؟ تون هٿ ڪڍيو، سوير کان وٺي توکي ڏسان پيو، تون سوير کان وٺي بدمعاشي پيو ڪرين. مل لاء تون وڙهه، تون ڀلو پهلوان آهين، بنيادي پهلوان آهين، پر اڄ ڦاٿو آهين. الائجي جو لوهاري ۽ هوشو شيدي، مقابلو تمام سخت آهي. پهلوان گني شيدي، اعجاز هوشيار ٿي، گني هاڻ پنهنجي ڏي اچي ويو اٿئي، 3000 رپيا بل ٻڌو اٿس، شيدي جون اکين هڪ مان ٻه ٿي ويون آهن. شيدي بادشاهه هم بادشاهه، بل اٿئي 3000، بلوچستان جو بل، رئيس غلام رسول مري، تاڙي لڳي مري جي، تاڙي، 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 تاڙي. باجو، بابا، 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 هٿ نڪري ويا، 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 پري ٿيو، پري ٿيو، پري ٿيو، هٿ نڪري ويا، هٿ نڪري ويا، بس ڪار ڪونهي، ڪار ڪونهي، ماريو! جي جلي اما، ڇو ٿئي ڄڻي سورن لا لئي لا. شيدي باچا ۽ بادشاهه، جهڙي نيت، تهڙي مراد، جهڙي ڪرڻي، تهڙي ڀرڻي، انعام ڏيو اعجاز کي، بل کڻي ويو 3000. وري وارا پيو ڪري، واه واه، واه واه، وري قابو قابو قابو، واه واه، سهڻي جوڙي آهي، واه شير واه، شير جا جاٽا آهن، سيد قابو آهي، واه واه، واه واه، ساري جوڙي، واه واه، واه واه، وري سيد جا وارا آهن، بچي پيو پهلوان، وري هڪ وارو، وري سيد جو جاٺو، واه واه، وري گپچاڻي جو وارو، واه واه، مل تي، واه واه، واه واه، واه واه، تاڙي لڳي ماري جو پهلوان سهڻو سيد. سائين جو قدر ڪيو، سائين کي انعام ڏيو، سائين تو ميدان تي اچو. ٻي ڳالهه اها آهي جن ميلو ٺاهيو آهي.